ماں دی صحت دے حوالے دے نال، ماں دی صحت دے حوالے دے نال، او ماں جیکوں اللہ دے محبوب علیہ الصلوٰۃ والسلام نے فرمایا، نوجوانو، اگر جنت تلاش کرݨ چاہندے ہو تے اماں دے قدمیں تلے جنت ہے۔ اماں دے قدمیں تلے جنت ہے، ماں دا او مقام ہے۔ ماں، بھیݨ، اپݨا عورت، اللہ کریم نے عورت کوں او شان عطا کیتی، ماں وی ہے، بھیݨ وی ہے، دھی وی ہے۔ اللہ اکبر، عظیم مقام عطا کیتے۔ لیکن اساں تساں خاص طور دے اندر ساݙے پاکستان دے اندر عورتاں جس ٹائم حمل تھی ویندے، انہاں دی دیکھ بھال صحیح نہیں ہوندی، خوراک صحیح نہیں ہوندی انہاں کوں، خوراک صحیح نہیں سے ݙیندے، کیفیت کیا تھیندی ہے؟ جس ٹائم ٻچہ پیدا تھیندے، ڈلیوری دے دوران یا او عورت مر ویندی ہے یا او ٻچہ مر ویندے۔ اساں تے اللہ دے طرفوں ایویں تھی ڳیا، بھئی اللہ دے طرفوں ایویں نہیں تھیا۔ حکم تے بڑے کریم رب دا، ٹھیک ہے، اوندے حکم دے بغیر کوئی کجھ نہیں تھی سڳدا، لیکن اللہ کریم نے تیکوں ݙسایا وی ہے کہ اے ہݨ پہلے ہک ہئی، ہݨ ایندے پیٹ دے اندر میں کریم رب نے اولاد دی نعمت ݙتی، ہݨ ہک نہیں ݙو تھی ڳئے۔ ہݨ جتنا ہک بندے دی خوراک دی ضرورت ہے، پہلے تے ہک ݙتی، ہݨ ݙو دی خوراک دی ضرورت ہے۔ تیݙا حق ہے، تیݙا حق ہے کہ اوں بیوی کوں اتنا خوراک ݙے جتنا ݙو بندے خوراک کھاون۔ اور جݙاں اتنا خوراک ݙیسی، بہترین خوراک ݙیسی، ول کیفیت کیا تھیسے کہ جݙاں ٻچہ پیدا تھیسے، او عورت وی بچ ویسے تے ٻال وی ماشاءاللہ تندرست تے توانا پیدا تھیسے، چست پیدا تھیسے، چلاک پیدا تھیسے، اور او ٻچہ معاشرے دے اندر اڳی تے ونڄ کے ملک تے ملت دا ناں روشن کریسے۔ اللہ کریم دی بارگاہ دے اندر دعا ہے کہ اللہ تبارک و تعالیٰ اپݨے شان کریمی دے صدقے نال، اپݨے شان رحیمی دے صدقے دے نال اساکوں تہاکوں عورتوں دے جو وی حقوق ہن، اماں ہے، اماں دا حقوق ادا کروں، بھیݨ ہے، بھیݨ دا حق ادا کروں، بیوی ہے، بیوی دا حق ادا کروں، اگر دھی ہے، ہوندا حق جو ہے اسلام نے عطا کیتے، او ادا کروں۔ وما علینا الا البلاغ۔